ڈی جی I S P R lieutenant general Ahmad شریف ءَ گوشتگ، جعفر ایکسپریس ارش ءَ ہندوستانی میڈیا ءَ ناشرکار سپورٹ کتگاں۔ ناشرکاراں انچیں جاہے ٹرین ءِ سرا ارش کتگ ءُ باز گران ءُ مشکلیں راہے۔ آ جاہ ءَ سر بوگ ءَ باز مشکل بوتگ۔ پیسرا ریلوے ٹریک تراکناکیں مواد ءَ گوں تباہ کنگ بوتگ۔ چک ءُ زالبول ریل ءِ توکا دارگ بوتگاں۔ آ دگہ مردم ڈن ءَ کشگ بوتگاں۔ ناشرکاراں بے گناہیں مسافر ریل ءَ چہ زمین ءِ سرا نادینتگاں۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ، ناشرکار پاکستان ءَ نہ مھکم کنگ لوٹاں۔ ناشرکار بلوچ گوشگ مہ باں۔ اے رنگیں ویل بلوچستان ءِ روایت ءِ ہلاپ آں۔ ناشرکاری ءِ جنگ ءَ گوں بلوچ ءِ حق ءَ جوڑینگ مہ بیت۔ بے ایمنی شنگ کنوک ایوک ءَ ناشرکاراں۔ آ بلوچ نہ انت، آہاں بلوچ ءِ روایت پادمال کتگ۔ بلوچ روایت ءَ مسافر ءُ مہمانانی باز عزت ءُ شرپ انت۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءِ گوشگ انت، ناشرکاری مقابلہ کنان ءَ شدت پسندی ہلاپ ءَ درستاں یکجاہ بوگی انت۔ جعفر ایکسپریس سرا مزنیں ارشے بوتگ۔ فورسز ءَ گوں بہادری ءَ ناشرکاراں مقابلہ کتگ۔ ریلوے بنجاہی وزیر حنیف عباس ءَ گوشتگ، درملکی طاقت بلوچستان ءَ ریل ءِ سرا ارش کتگ۔ سرکاری سطح ءَ فیصلہ کنگ بوتگ کہ ناشرکاراں مقابلہ کنگ بیت۔ تیوگیں دنیا ءَ اے ویل ایر جتگ، بلے لہتیں ملک دشمن عناصر ایشی ءَ کلاگ گرگ ءَ انت۔ رمضان المبارک ءِ دومی عشرہ بندات بوتگ، بلے منافع کور مہلوک ءِ لٹ پل ءَ دست گٹ انت۔ رمضان ءِ ماہ ءِ بندات ءَ سیرے شکر 140 کلدار بوتگ، نوں یک سیرے 175 کلدار ءَ بہا کنگ بوگ ءَ انت۔ مہلوک ءِ گوشگ انت شکر ءِ نیاد گر ءُ دار کنگ بوگ ءَ انت۔ لیاری ءَ لین ءُ گیس ءِ لوڈشیڈنگ ءِ ہلاپ دمگی مردماں گل محمد لین ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں کے الیکٹرک ءُ سوئی سدرن گیس کمپنی ہلاپ نعرہ ءُ گام جتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، رمضان مبارک ءِ ماہ ہم سوئی سدرن گیس کمپنی ءُ کے الیکٹرک ءَ مہلوک ءِ سرا رحم نہ انت۔ لوڈشیڈنگ ءِ وہد ءُ پاس رمضان ءِ ماہ ءَ گیش کنگ بوتگ۔ میرپور خاص ہائی کورٹ بار ءِ نیمگ ءَ 6 کنال جوڑ کنگ ءِ ہلاپ ہائی کورٹ بار ءَ داں میرپور خاص پریس کلب ءَ روانکے کشگ بوتگ۔ زہرشانی کنوکاں تران کتگ ءُ گوشتگ، ما ہچ وڑا دریائے سندھ ءَ نوکیں کنال جوڑ کنگ ءَ نئیلیں۔ نوکیں کنال جوڑ کنگ ءِ سبب ءَ تیوگیں سندھ تباہ بیت۔ کراچی ءَ ملیر بار ءِ وکیلانی نیمگ ءَ دریائے سندھ ءَ 6 کنال کشگ ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ وکیلاں ملیر بار زہرشانی کیمپے ہم جوڑ کتگ۔ زہرشانی کنوکیں وکیلاں گوشتگ، داں کہ اے منصوبہ ہلاس کنگ نہ بیت، مئے زہرشانی برجاہ بیت۔ شہداد کوٹ ءَ دریائے سندھ ءَ شش نوکیں کنال جوڑ کنگ ءِ ہلاپ ءَ زند ءِ جتائیں پڑاں سیادی داروکیں مردماں پریس کلب ءَ داں کوٹو موٹو چوک ءَ زہرشانی روانکے کشتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ مارا دریائے سندھ ءَ نوکیں کنالے جوڑ کنگ ہچ وڑا قبول نہ انت۔ ڈسکہ ءَ عید ءِ تیاری بندات بوتگاں، دبوج ءَ پد مہلوک بازارانی نیمگ ءَ روگ ءَ انت۔ بلے شہر ءِ دکاندارانی گوشگ انت کہ بازار ءَ مہلوک ءِ رش کم انت، دومی نیمگ ءَ گیش بوتگیں تجاوزات ءِ سبب ءَ عید ءِ سیزن ءِ نیاداں کار سرجم ءَ ہلاس بوتگ۔ ڈسکہ ءِ مہلوک ءِ گوشگ انت کہ تجاوزات ہلاس کنگ ءِ کار زوت سرجم کنگ بہ بیت۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ گوشتگ، اگاں موہ ءُ چرند یکجاہ بہ باں، گڑا صوبہ ءُ ملک ءِ دیمروی گیش بیت۔ سندھ ءِ مہلوک ءَ مدام پیپلز پارٹی ءَ ووٹ داتگ، ما مدام سندھ ءِ مستریں پارٹی ءِ بستار ءَ دیم ءَ کائیں۔ مردم نوکری ءِ گرگ ءِ واستہ زوت ءَ چہ زوت وتی ڈیٹا اپلوڈ بہ کناں۔ کاروباری برات ءُ نجی شعبگ ءِ مردم پورٹل سرا ہالیگیں جاگہاں شیئر بہ کناں۔ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ، مذہب ءِ نام ءَ انتہا پسندی ہچ وڑا منگ نہ بیت۔ یک سیاسی ءُ یک مذہبی گلے ءَ وتی سیاست ءِ چمکائینگ ءِ ہاترا یک بیانیہ جوڑ کتگ ات کہ آ مذہب ءِ کارڈ ءَ گوازینگ ءَ چہ تباہ بوتگ ات کہ دنیا ءِ تہا ہما تہذیب راجی آں، آ ہما تہذیب آں کہ چہ زانت ءُ زانشت ءَ دیم ءَ آں۔ خیبر پختونخوا ءِ قبائلی ضلع زرباری وزیرستان ءَ تراک ءِ آسرا جمعیت علماء اسلام، جے یو آئی ءِ راہشون مولانا عبداللہ ندیم ء ہوار بازیں مردمے ٹپی بوتگ۔ ہالانی ردا پولیس بنشون ء گوشگ انت، بمب محراب ء نصب کنگ بوتگ۔ ارش ء مولانا عبداللہ ندیم ہدف بوتگ۔ وزیر مملکت طلال چوہدری ء گوشتگ، ٹی ٹی پی و بی ایل اے تہا ریشانی پرک انت۔ ٹی ٹی پی و بی ایل اے ء ہچ پرک نیست۔ دوئیں بندش جتگیں گلانی ہینڈلر ہمساہگیں ملکاں نشتگاں۔ قومی اسمبلی اسپیکر ایاز صادق ء گوشتگ، ہر چیز گپ و تران ء وسیلہ ء گیشی گیوار بوت کنت۔ من پارلیمنٹ ء راہ بند ء ردا چلائیناں و پارلیمنٹ ء قانون ء ردا چلائینگ ء کوشست کناں۔ من اپوزیشن ء سروکاں گپ ء ہنچو موہ دیاں، بلے آ منی سرا ایراد گپت کناں کہ اپوزیشن سروک ء راج و آہانی جیڑھانی ہچ پرواہ نیست۔ آ بس زہرشانی ء پد واک آؤٹ کناں۔ سرجمیں ملک ء شکر ء نرکانی تہا مزنیں گیشی ء چہ رمضان ء وشیاں کمی اتکگ و شکر ء گیش ء چہ گیش نرک 180 کلدار ء سر بوتگ۔ رمضان ء ساعت ء شکر ء نیاد 14.22 کلدار ء سر بوتگ۔ ادارہ شماریات ء ردا شکر ء اوسط نیاد 171.90 کلدار ء سر بوتگ، وہدے کہ گیش ء چہ گیش 180 کلدار فی کلوگرام انت۔ جنوری 2025 ء چہ شکر ء اوسط 33.26 کلدار گران بوتگ۔